Assalamu alaikum. On va continuer inchallah la formation des matériaux de construction. Premièrement, je suis désolé pour la retard de la vidéo. Les engagements du travail ou l'aide. Donc, je vais vous montrer يعني عيد مبارك سعيد. دونك حنا وصلنا ان شاء الله لديك لا بارتي تاع الوردي. غير بلا كيسيون داك اللي كان جا مع الدري، واش نحو اللي خصنا نراجعو بالنسبه للي بريك. لي بريك هو تعرف ان في ديفينيسيون، يعني تحفظ واحد في ديفينيسيون ديال لي بريك، تعرف لي تيب ديال لي بريك، بريك ريفراكتير، بريك كروكا، بريك ليجير. دونك تحاول داك تحفظ لي تيب ديال لي بريك، و تحاول تفهم شنو هو الديفيرونس بيناتهم. مثلا بريك بلان، كاين ديفيرونس بينو بين بير كوكرو، وشنو هو الديفيرونس بينو بين بريك ليجير. طبعا حنا شفناه في لا فيديو اللي قبل. وضروري تعرف لا مود اوبيراتوار ولا لا مود فابريكاسيون ديال البريك، يعني كيفاش كيتقاد البريك. تري امبورطون تكون يعني كوم كونديكتور ولا كوم شاف شونتي ولا ديسيناتور ولا المهم ديك ان تكنيسيان انجيني سيفيل، تكون كتعرف لا مود اوبيراتوار او بيان لا مود فابريكاسيون ديال لو بريك. دونك هادشي اللي مهم. كتبقى واحد الحاجه تاهي تخص امبورطون هو ايسي او بيان كونترول كاليتي. مثلا حنا اش كنديرو، كناخدو جوج جزرات وكنضربهم بعضياتهم، وملي كيتهرسو كنشوفو الا تفرتت هذاك راه مونفيس كاليتي تاع الياجور، والا تهرس المرصوات يعني تهرس المرصوات يعني تهرس القطع، هذاك راه بون كاليتي. هذه مثلا طريقه غتستعملها بور لا كونترول كاليتي. دونك لي كيسيون اللي يقدر يجوك في امتحان ولا في الكونكور ولا في لونتروتيان بوركوا با، هو هما هادشي هذا. ديفينيسيون ديال البريك، لي تيب ديال البريك، مود دو فابريكاسيون ديال البريك، دونك راه شفناها، و الكونترول بيان ايسي و بيان الكونترول كاليتي. Alors les ordis, petite définition, les briques pour ordis sont des éléments d'argile cuite. Donc l'argile cuite, on a tin. On est quand on met cuite, toujours quand on met cuite, on sait que le matériau est en ferran. Yani cuite ou en haut, est en afia ou là, mon est en ferran. Employé pour la fabrication des planchers. Yani les briques ou bien les ordis, ou un نوع من البريك, ou un نوع من الياجور, qu'on استعمله في البلانشي, يعني في الدال. Des ordis creux. Ainsi, il existe un grand choix de types d'ordis dont il faut distinguer deux types, ces deux types principaux. Le premier type, pour moi, les ordis creux, obtenus en masse son nom, les briques pour ordis, l'un contre l'autre par des joints avec des barres d'acier. Il y a une fois comme sur la dalle, quand on met l'ordia, haka, ou quand on met les poutrelles, zoulimet, ou quand on met l'ordia. فوالا دونك ها هو هي هذا الشكل اللي قلنا. هنا كنديروا لوردي، داك لي زوردي هو هذا، هذا هو لي زوردي، وهنا كنديروا لي بوتريل. دونك خصني نحط لي بوتريل هكا ونحط بيناتهم الوردي ونبدا كنستف. كي يجي لا كيستيون واش هو لو سونس اللي غنتبع، عندي مثلا واحد الضاله هي هذا المربع هذا، واش غنحطهم بحال ما هكا فيرتيكال ولا غنحطهم هكا هوريزونتال. دونك هاد لا كيستيون خصني نجاوب عليه ملي نكون كندير ديسان ديال بلان كوفراج. علاش؟ الا درتو هكا هوريزونتال هاد البوت غتجيني كبيره وهاد البوت غتجيني كبيره، ولا درتو هكا درتو هكا يعني هكا داك فيرتيكال ماشي هوريزونتال، غتولي هاد البوت هي اللي غتجيني كبيره وهاد البوت غتجيني صغيره. ديما ديك اللي موازيه لو سونس ديال لي بودريل كتكون صغيره، وديك اللي فيرتيكال لو سونس ديال لي بوتريكال هي اللي كتكون كبيره. دونك نورمالمون هو في القاعده تيقول لك خصك تبع لو سونس صغير، يعني بحال مثلا حنا عندنا هذا المربع هذا كبير وهذا صغير، دونك خاص يكون في هذا الشكل هذا. وانا تيكون اعتبارات اخرين اللي بغى يشوف هذا الشيء يشوف معايا الفيديو ديال بلان كوفراج. دونك هادو هما سكون ابل بوتريل، وهادو هما اللي كنسميهم الوردي وبيان زوردي. كنستفهم طبعا الحال كنحطهم على لي بوتريل. دونك كنديرو لي بوتريل في هاد لا فورم هادي،
Ou après, entre deux poutrelles, qu'est-ce qu'il faut les ordres. Là, c'est un plan de fondation. Normalement, je ne sais pas. Normalement, je ne sais pas si on a les résonnages. Autant que pour le béton. Là, même que c'est un plan de fondation, c'est un type qui est une fondation sur vie sanitaire. Une technique bien jdida. Le vide. Le vide entre la dalle et la terre. علاش هذاك لو فيديو هو اللي كيمنع الغومونتي كابيلير، وهذا عنده واحد الدور مزيان. مثلا في لوكا تاع مراكش، يعني بويسك انا كنخدم في مراكش، يعني كنعطي امثله بزاف في مراكش، غير حنت خدمتي كاين تما. دونك مثلا في مراكش، مثلا في الشويطار ولا الناس اللي خدامين مثلا في الضوحه ولا في الشويطار بالضبط، هذيك ارض فلاحيه. دونك دوك الاراضي دونك الماء في لي تيب، ملي كتجي الشتا كاينه كاين لو دو بريسيبتاسيون، في لو دو غويسيلمون هو الماء اللي كيبقى فوق الارض، وفي لو دانفلتراسيون هو الماء ابسوربي بار لو سول، يعني الماء اللي كتشربو الارض. دونك يدوز تحت الباتيمون هذاك مع لي في ديال لي سولاي ولا الشمس ولا، كيبدا كيتبخر وكيمشي للهضاب وكيبدا كياكل لها في الحديد. دونك بور بروتيجي لو بيتون بيان، بور بروتيجي داك لو دالاج، غادي نديرو دال سيغ فيد سانيتير، يعني غنديرو لا دال ونخليو لو فيد، هذاك لو فيد هو اللي غيمنع لو غومون دي كابيلير. دونك هادي قلت لكم تقنية جديدة، ولا هذاك يعني في المغرب كنستعملوها بزاف. دونك هاي هي، هنا عندنا لي روكار، هاهما لي روكار. هنا عندنا ولا شوف هادو دي تريمي، مثلا هنا تكون اسكالي، هاي مثلا اسكالي، وهنا عندنا معرفش مثلا يقدر روكار ولا يكون شوميني على حسب البلان فين كاين. المهم انا سو كي مانتريس هو انه كنديرو لي زوردي. ها هو لي بوتري، اسمحوا لي، كنديرو لي بوتري. ها وحده، جوج، هاي ثلاثه، وما بين لي بوتري كنديرو الوردي وبين لي زوردي. عاد فوق منهم كنديرو تري سودي، هي هاد الشبكه ديال الحديد، يا بخي تنكبو البيتون. هنا كتسمى هاد لابارتي كتسمى دال كوكرو، فيها الوردي مع لي بوتري بليس لو بيتون دو بوز، هو داك البيتون اللي كندير فوق، اولا كيتسميو دوك لي بوكان قدام كيتسميو بيتون دو كومبريسيون، دوك الكتب قدام. الوغ دونك لي زيليمون بور اور دي امبلوي كوم رومبليساج، ابلي فوتان اي بوزي لي بوتريل اون بيتون ارمي او اون بيتون بري كونترانت. دونك كاين لو تيب جديد، حيت كاين واحد لو تيب انه بلا ما، يعني كانت واحد لاكريز في فرنسا ديال السيمه، كانت قلالت بزاف، ما بقاش السيمه، ولاو كيفكروا في البديل. شنو داروا؟ صايبوا واحد لي بوتريل هكا صايبوا دي زوردي بالبلاستيك. نشوف قدروا ما، ها هما بحال الشكل هذا، ها نشوفوا شي ايماج باينه. دونك حتى هذا اوردي، هذا مزيان، هذا باين. دونك كاين هادو، المهم حنا كتكون حنا هذاك الوردي اش كنستعملوه؟ كنستعملوه باش يعمر لينا البلاصه هادي. وداك لو فيت لو في راه واحد الحاجه باش نتفقوا عليها، راه كنا شرحناها في الفيديو اللي قبل، وانه لو فيد اللي كاين في البريك راه واحد الحاجه مزيانه، راه كتعاون. علاش؟ حنت الا استعملتي لو بريك بلان تكون ثقيل، كيف غيتقل لك على الدار، ملي غيتقل على الدار غيتقل على البوت، غيتقل على الباتيمون كامله. غتولي عندنا واحد الباتيمون ثقيله، دونك يولي عندنا لي بوت كبار، لي بوت كبار، وخصنا دي سيمين كبار، وخصنا نحفر بزاف. دونك حنا من صالحنا نستعملو البريك اللي فيه لو فيد، يعني خاوي من الوسط، اللي تقريبا البورسونتاج ديال لو فيد تيكون حتى 60%. وحتى عنده واحد لافونتاج اخر، هو انه كيدير ليزولاسيون تيرميك اكوستيك، يعني الصوت ما كتسمعش. اذا مثلا الناس اللي فيت سكنوا في دال في هكا ديور فيها دال بلا، ملي كيجري شي حد فوق كيتسمع مزيان لتحت، اولا الهضره ولا الصوت ولا كتسمع، سيغ الدري الصغار ملي كيجري كتسمع. اما بالنسبه للدار الاوردي، لا، الدار الاوردي كدير لي ليزولاسيون هذيك اكوستيك، هي اللي عندها علاقه بالصوت، وحتى كدير حتى ليزولاسيون تيرميك، يعني هادشي ديال الحراره هكا. دونك بلانشي سو كومبوز باغ لي زوردي،
Donc, arrondissons les pH, présente généralement l'épaisseur de 7 à 12 cm. Les poutrelles, arrondissons les P, SPC 1,5 à 2,5 mètres. Il y a un peu de tôle, on a un peu de mètre brisé. Lesquels s'appuient les ordi, on a un peu les ordi. Des poutres principales, donc on a un des poutres principales, on a les poutres les ordi. Spécimen 4 à 6 cm. En recevant des poutrelles, ces poutres reposant elles-mêmes sur du mur porteur en maçonnerie ou sur des piliers. Les poutres, les poteaux. Donc la dalle se repose sur les poutres et les poutres plus les dalles se reposent sur les poteaux. Alors les avantages. Allez, je vais vous dire planche. Donc, je vais vous dire dalle plein. واش كاين شي فرق؟ نورمالمون من ناحية البخي تقريبا قراب، ما معاش بزاف. وني دال بلونشي عندها ديزافونتاج، سهلة ما كتضيعش الوقت والفلوس وعندها ريزولاسيون تيرميك اكوستيك. الوغ لي زافونتاج لاليجمون دو لا كونستراكسيون، سي بريسيون دو كوفراج، ما كتحتاجش دير كوفراج من التحت لانك انت غير مستف الوردي على الزوليمات. رابيديتي دو لا ميزون سيرفيس، l'économie de matière, 4 classes suivent les matériaux, ou bon, isolation thermique et acoustique, déjà expliqué, l'absence de la fissuration, les tuyaux, premier type, tuyaux en argile, ferreux, tuyaux en gris, ces tuyaux sont pressés à la machine et cuits, donc à haute température, pendant la cuisson, on met du chlorure de sodium, sel de cuisine, sur le feu et par volatilisation, se dissout en chlore de sodium. Ce dernier couvre les parois du tuyau et forme ainsi des couches vitrifiées qui les rend étanches et résistants aux attaques chimiques. Ce tuyau convient bien pour les égouts, canalisation, l'évacuation des eaux usées et présentant des longueurs variant 0,75 à 1 mètre avec des diamètres intérieurs courant entre 8, 10 et 15 cm. Dites-vous, je vais vous montrer ce que les quads sont là. Il y a des types, il y a l'amiant ciment, il y a le gris, il y a PVC ou bien plastique, il y a béton, donc il y a des types. لي تيو كنستعملو حنا في لاستينيسمو و دانتيريور، هدا تاهو ستا موديل غنقراو ان شاء الله، غادي نديرو بيه ديمونسيونمون. دابا هدا تاهو واحد البوان خصنا نعرفوها، بانه كاينه لا فورماسيون اكاديميك ولا فورماسيون بروفيسيونيل. انا في هاد لي موديل كندير دي فورماسيون اكاديميك، يعني دي موديل غتقراهم غدوزيهم امتحان دوزيهم كونكور ولا. وني كاينه فورماسيون بروفيسيونيل هي اللي انا كنديرها في لي موديل الاخرين، بحال فورماسيون اللي درت ديال بلون كوفراج، بحال فورماسيون ديال السينيسمو، بحال فورماسيون ديال الروت. هذيك ديال الخدمه باش تخدم، حيت باش تخدم خصك تعرف انك دير ديمونسيونمون، دير لي كالكول اللي كتير تخدم في فيغ ديتود، اللي كتير تخدم في الشونتي، ولا تعرف لا تكنولوجي دو كونستركسيون، لي بي في. درناها فورماسيون فيها تكن شونتي، فيها لي بي في، فيها ريداكسيون ديال لي رابور، فيها شنو كيوقع في صال دريونيون، شنو الحوايج اللي خصهم يتكتبوا. دونك يعني خصني نحاول اولا حاولوا نتوما يعني توفقوا ما بين فورماسيون اكاديميك وفورماسيون بروفيسيونيل اللي غتخدموا بها واللي غتحطكم في لا سيتياسيون ديال الخدمه، باش ما تلقاوش دي ديفيكولتي ان شاء الله في الخدمه، وباش ما تخافوش من الخدمه اصلا. حيت كاين اللي كيخاف يقول لك ابي تستاج، علاش؟ حيت عارف راسو ما فيدوش. دونك لا، حاولوا ديروا دي فورماسيون مزيان باش تكون انت كتقلب على خدمه ماشي على الستاج. هادشي ديم باغ دو تخو باغ، راه لا فورماسيون عندكم فيها عامين ولا 3 سنين ولا، حاول تستغلها الماكسيموم، يعني بروفيتي من لي ستاج ومن لي فورماسيون ومن القرايه وهكا. ما حدك باقي كتقرا، ملي تاخذ ديبلوم يعني قلبوا على خدمه صافي. وفي اتونسيون راه لي زونتربريز ما تيقلبوش على اللي كيبغي ستاج. انا حضرت داك اللي ريكريتمو مع الناس هكا، راه ما تيقلبوش على اللي كيبغي ستاج، تيقلبوا على اللي كيبغي خدمه. وداك اللي كيبغي خدمه ما كينقش معاه بزاف الصدر، كينقش معاه شنو كتعرف دير. دونك ملي انا غير نقلب على خدمه نكون كومبيتون باش نقول انا ها اللي كنعرف ندير، شحال نتوما غتعطوني في الصدر. عافاكم، حاولوا تحطوا راسكم في هاد لو بوين هادي، ملي نكون غادي بالسيفي تاعي نكون انا غادي
عارف عارف شنو كنعرف ندير، يعني غنمشي عندنا نقول يا فلان انا اش كندير واش كندير واش كندير، شحال غتعطيني انت في الصالير؟ ملي كتحك لهذا لو نيفو راه جو سوي سيور ما تلقاوش مشكل في خدمه، خدمه موجوده الحمد لله. الانسان غير يعرف يقلب ويسوق راسه ويعرف كيفاش يبيع البرودوي اللي عنده، انت عندك لي تكنيك كتعرف ليهم مزيان راه غتلقى ان شاء الله خدمه، غير عارف كيفاش تسوق راسك. دونك نرجعوا لهذا ديالنا، دونك لي دغين لي تيو دو دغيناج سون دي تيو كور اي بورو، دونك نافودين يا ارجل كويت نون فيتريفيي امبلويي بور افيكتي ترافو دو دغيناج دون دي تيران ريش اون نو. لي دغين هما كنديروا واحد النوع من القوات ولا في لو سول ولا في البلايص اللي فيها الماء. والدغين هو بالعربية بحال قلتي هو التوجيه، يعني بحال الماء كتحاول توجهو من واحد لو سونس وكدير انت فواحد لو سونس هكا. مثلا حنا مثلا في نيفو دو فونداسيون ملي كنحفرو مثلا كنلقاو البونصور ولا كنلقاو شي عين ديزا ديال الماء ولا، دونك كنبغيو كندير لها الدغيناج، يعني كندير واحد القادوس كيشونجي في لا سيركيلاسيون ديال ديك الماء حتى كنوصلو لواحد البوان اخر. دونك واحد الميدانة سون بوزي اون فيل à une profondeur limitée en dessous du niveau des terrains naturels afin que l'eau du sol puisse entrer par les points ouverts entre les tuyaux. Ces tuyaux ont une longueur de 30 à 33 centimes et leur diamètre intérieur de 3 centimes à 2 centimes. Les tuiles sont des éléments rectangulaires immenses en argile cuite employés pour les couvertures des toitures. Les tuiles ou le cramode. راه كلشي كيعرفو. سي تويل سون بوغ في دان او دو ني بوغ بيرميتر داكروشاج فاسيل دي تويل ديغيغ لي لانتون. لي لانتون واحد البوتر صغيرة كنديروها فوق الشرجم، يعني القرمود تيكون تما فوق الشرجم ولا فوق الباب. سي اونكالمون دو بورد غينيغي بوغ اوبتونيغ اون كوفرتور ايتونش. لا فابريكاسيون دي تويل سمبلابل ا سيل دي بريك مي لارجيل امبلويي دوا اتر كلي بروبر afin d'éviter toute déformation pendant le séchage. Il y a la cuisson. Ils peuvent également subir un enrobage ou peuvent être vernis. Donc, il y a une définition cas les lions. Donc, les lions, principalement ici, c'est un lion. ليون هيدروليك حيت كتحتاج الماء. السيما كتلينا لي ماتاريو هما الصابل والغرافي بليسيمولو لي هما ليون، دونك كيعطيونا لو بيتون. لي ليون سون دي برودوي جينيرالمون امبلويي سو فورم دي بودر فان اي كي غاشي كتخلط غاشي افيك لو اون بات باش تعطينا عجنه بليز او موان ايبيس كبيره وصغيره. ديرسيسمون اون فورمون اون ماس دور، يعني باش تعطينا واحد الكتلة اللي هي دور قاسحة اي كومباكت انالوجي على روش ناتوريل كتشبه لي روش ناتوريل. كلاسيفيكاسيون دابخي لا بيتريفيكاسيون اون كلاس لي ليون اون دو سور ليون هيدروليك بوفون دير سي كوركتومون لور كيل سون ايميرجي دون لو سون اتر او كونتاكت دو لير اي سا سي كي لي ديفيرونسي دي ليون ايريان. Les lions aériens, lorsqu'ils sont additionnés, donc ils ne sont pétrifiants qu'à un contact de l'air. Quel est le produit les canneries l'air, il suffit de déclarer la liaison sans addition de l'eau. On ne voit pas le produit. Alors, cuisson. La cuisson est la seconde étape de la fabrication du lion. Très important, on arrive à la fabrication de ciment. Très important, bzef. C'est la question qui est في لف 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 امتحان ولا في لي فاموديل ولا في لي كونكور. il s'effectue dans des jours appartenant à deux types. كاين فران في دو تيب، كاين دي فور فيرتيكو ا شوفاج ديريكت او انديريكت وكاين دي فور روتاتيف. لي فور فيرتيكو ا شوفاج ديريكت ابلي اوسي فور ا كالكولاسيون بار stratification dans lequel les matières premières et le combustible sont placés par couche alternative, même 10 centimes de carbone par 25 centimes de pierre. Le travail se fait d'une manière continue en retirant les matières calcinées par les dessous au fur et à mesure
que l'on place de nouvelles couches par le dessus. La cuisson donc dans ce type de four a l'inconvénient de faire perdre une partie de qualité de matière obtenue à cause du contact direct des matières premières avec le combustible, mais a l'avantage d'assurer une plus grande régularité des produits cuits et une économie de combustible. Donc, un dos, l'inconvénient ou l'avantage. Les fours verticaux à chauffage indirect, appelés aussi fours à calcination à grande flamme, dans lesquels le combustible est placé dans un foyer séparé de la pierre à calciner. هاد كالكيني غنشرح لها مزيان من بعد. حنا لوبجيكتيف ديالنا هو نصايبو لو كلينيكال. لا ماتيير كي سور دو سي فور اي دون كاليتي سوبيريور ا سيل اوبتوني بار شوفاج ديريكت كار دونك انا غتكون احسن منها. علاش؟ حيت لي ماتيير بروميير نو سون با اون كونتاكت افيك لو كومبيستيبل. لي فور فيرتيكو سون انكور امبلويي بور لا فابريكاسيون دي شون، يعني كنصايبو بيتي جير اي دي بلاتر القبص mais tendant à disparaître pour être désavantageux là l'avantageusement remplacé par du four rotatif qui ont un rendement supérieur. Dernier type qui est un trois type qui est four vertical fait de type qui est direct ou indirect qui est un four rotatif, donc qui est les types. Les fours rotatifs sont des cylindres métalliques dont l'axe est légèrement ils tournent très lentement autour de leur arc, très bien qu'ils doivent être inclinés sur l'horizontale. Leur diamètre est compris entre 7 mètres et leur longueur entre 50 et 200 mètres. Ils sont garnis intérieurement et revêtement réfractaire. Alors, les ciments. Ciment qui prend la première place parmi les liants servant à lier les matières solides. Donc, ciment, c'est la liaison qui est mais bien sable ou le gravier. Les cailloux, c'est un autre le gravier, il a un diamètre qui est le gravier fait trois types G1, G0, G1, G2. G0 fait un 0,8, G1 fait un 0,16, G2 fait un 0,32. Ou les cailloux, les 0,32. Millimètres, bien sûr. La naissance de ces produits résultait de combinaisons entre le silice, l'aluminium, l'oxyde de fer et le chanvre. Donc, pour ce qui est du ciment, je n'ai pas les matières premières qui sont indiquées. Sauf, pour ce qui est du ciment, nous avons de l'argile, on a du calcaire. Ce sont les matières premières. كنشدهم كندير لهم الكونكاساج والبغوياج، يعني كنفرتتهم مزيان وكندكهم مزيان حتى كيولي بودر. ابخي اش كندير؟ كنشدهم كندخلهم الفران، كنزيد لهم دي برودوي بحال بودغ دو فيغ، الفران كيطيبو مزيان بواحد الدوكري 1500 دوكري سيليسيوز، من بعد كيخرجو كيولي ان برودوي جديد كيتسمى كلينيكال. هذا كلينيكال كنعاود نزيد ليه هاد لي برودوي هادو، ممكن نزيد ليه البوزلون، نزيد ليه ليتيي، كندير برودوي كنزيدهم ليه، من كنعاود ندخل الفران. كيخرج سو فورم سيما او كندير لا ستوكاج سوا سو فورم دي ساك ولا يعني كتباع كابطون يعني في سيلو كتباع في سيلو. دونك لا فابريكاسيون سيمو هي هادشي لو شيما دو لا فابريكاسيون سيمو اي لو سويفون. بريميرمون خصني ندير كونكاساج البغوياج نفرتها مزيان وندقها مزيان بطبيعة الحال كيدويو هنا على الكالكير مع لارجيل اي ميلونجي دي ماتيغ argileux et en matière calcaire, le mélange dont la composition doit être tenu rigoureusement constant et envoyé dans un four où l'on chauffe progressivement jusqu'à un point de clinicalisation combinaison et agglomération sous forme du granulé. Donc tout le bien ou le clinicer tombe et la sort du four dans un refroidisseur puis il est mélangé à une proposition de gypse soigneusement dosé et enfin broyé sous forme d'une poudre fine et on qui en sachet. Donc un drap les sacs. La fabrication de ciment Portland respecte toujours ce schéma simplifié néanmoins. Ils peuvent différer sur certains points
et en particulier sur le mode de préparation du mélange d'argile et de calcaire qui peut se faire par voie sèche ou par voie humide. Donc, ملي كنبغي ندير الاسيشاج اما انك تبيع فوا سيش ولا كتبيع فوا ايميل. La voie sèche est généralement indiquée lorsque l'on est en présence d'une rouge qui ne nécessite qu'une faible correction de dosage, pierre à ciment, ou encore lorsque l'on ne dispose que de roches non dialables, dans ce cas les matières premières peuvent être d'abord grossissement mélangées au moment de concassage. Ce premier mélange est envoyé dans des trimées, après lesquels se trouvent les engins doseurs qui peuvent être de type très différent. Le mélange est alors soigneusement dosé et envoyé dans des broyeurs où il est réduit en poudre fine. Cette poudre est mise dans des silos, silos ou دونك في هذا الشكل هذا هذوك كيتسموا دي سيلو تيكونوا في لي شونتي وطبيعة الحال كندير فيهم ستوكاج ديال الماء ولا ممكن ندير فيهم ستوكاج ديال السيما هذا كبير بزاف ممكن تكون صغر من هذا شوية ولا سيلو سيما دونك هو هذا تدخل لكم هذا لي تخيمير هذوك كيتسموا لي تخيمي مو بحال هادو كيتسمو التخيم يعني كان كان كندير فيهم ستوكاج ديال لي ماتاريو ولا وهادو راه غيتسماو لي سيل في لي جونتي تكون عندهم واحد الوقت كبير راه يعني تيكونوا بزاف فوا ايميد دون لو بروسيس ايميد une ou moins de matière est généralement dialable. Cette opération s'effectue dans des grands bassins cylindrique ou octogonaux en maçonnerie sur un arbre vertical central et fixé un grand châssis en fer supportant des RC suspendés par des chaînes. Donc, ce qui est bien dans la carte de forêt, donc le voie humide qui soit envoyé et brasse énergiquement la matière. La matière délaillée se forme des pattes, ajna, dans des types broyeurs où l'on opère une première dosage. Cette pâte soigneusement broyée, pompée dans des gros bassins doseurs où se fait le stockage et le dosage fini du mélange. Le brassage de la pâte dans les doseurs se fait mécaniquement et par l'air comprimé. Ces pâtes ont ensuite envoyé au four. Donc, là, je vais faire la cuisson du mélange, ça peut être le farin, le mélange aux poudres aux pâtes et cuites dans le four frein de cimenterie. Principal élément à l'usine, on l'a subi ces transformations pour aboutir à la formation de clinker. Il y a un élément qui est trop jeune frein qui s'appelle le halak qui s'appelle clinker. Il y a 1000 fois le degré, 1500 degrés, il y a 1100, donc il y a 900. Donc le travail est chiant. Il y a 1000 fois un haut de le produit. خصو يدخل الفران ملي كيدخل الفران خصني نسوي على الدوكل ديالو دونك انا فوا سيش فوا ايميل ديكسبليكاسيون ديالو الفور كاين دو تيب كاين فور فيرتيكال وفور روتاتيف دونك ابري انا قبل نشوف لي ديفيرون تيب ديال السيمون خصني نعرف انه نلخص لا فابريكاسيون ديال السيمون دونك انا الكالكير بليس l'argile, quand il y a le concassage pour le voyage, après quand il y a le farin, qui est très bon, quand il y a des produits qui sortent sous forme clinique, quand il y a le poudre de fer, quand il y a le gips, quand il y a le farin, ou qui sortent sous forme cima. Voilà, on a un schéma qui va expliquer le cas. Donc, on a acheté le calcaire plus l'argile, donc quand il y a les matières premières, quand il y a le voyage, يعني كيتهرس مزيان كيتفرتز نورمالمون خصنا نسبقوا الكونكاستاج هو انه كيتهرس عاد كندير بغوياج وانه كيتفرتت دونك حتى كنحك واحد الدرجه ديال كلينيكال دونك الدوغري 1100 حتى ل 1500 دوغري سيسيوس
ابخي كيولي كلينيكر دونك هو كنحطو في هذا لو ستيلو هذا وكنزيد ليه دي ماتيريو بحال جيبس بحال ليميو بحال ليون بحال بوزلون ممكن نزيد ليه البودر دو فيغ وكنعاون ندير ليه البغواياج وكنعاود ندخل الفران في هاد الحالة كيخرج كيولي سيمون دونك هادي هي ريزومي ديال الفابريكاسيون ديال السيمون غنشوفو هاد الفيديو راه صغير فيه جو دقيق كيشرح لا فابريكاسيون السيمون أولا كيشرح هادشي قلنا دابا Les matières premières nécessaires à la fabrication du ciment sont extraites de carrières à ciel ouvert. Le calcaire cimentier est abattu par tir électronique et acheminé par dumper vers le hall de concassage. Le calcaire est alors réduit par le concasseur à une taille maximum de 80 mm, puis acheminé par un transporteur à bande vers le hall de préhomogénéisation dans lequel le mélange est réalisé. La matière est disposée en couches horizontales superposées puis reprise verticalement afin d'obtenir un mélange homogène. Cette matière première est ensuite séchée et broyée très finement afin d'obtenir la farine. Celle-ci doit être préchauffée à environ 800 degrés dans un préchauffeur avant d'être introduite dans le four. La cuisson se fait dans un four rotatif où la matière est portée à 1450 degrés par une flamme avoisinant les 2000 degrés. À la sortie du four, la matière appelée clinker doit passer dans un refroidisseur. Une fois refroidi, il est stocké sous un hall couvert ou dans des silos. Le clinker est à son tour broyé très finement dans un broyeur à boulets avec d'autres ajouts, des cendres de centrale thermique ou du laitier de haut fourneau ou du gypse pour obtenir des qualités normées de ciment. Les différentes qualités de ciment sont stockées dans des silos avant d'être expédiées en vrac ou en sac. 7 jours sur 7 et 24 heures sur 24, la production est pilotée en salle de contrôle. Le process est monitoré en continu et les données transmises par des capteurs en différents points tout au long de la fabrication sont analysées en temps réel. À chacune des étapes de la transformation de la matière, des échantillons sont automatiquement prélevés et analysés de façon très rigoureuse. Habiter, travailler, produire, se détendre, s'instruire, circuler dans un cadre de vie plus sûr, plus beau et plus confortable grâce au béton, matériau économique, performant et innovant.